سلامتنا كاب ساتلايت تلفزيون إريسات يبتحكم كبرات تقاتلتنا نلومي حد ميازيا 2026 زدنا لكم زيناتات تسعيبه قربين فلما قلن أرستاتو كوميشن هاجراوي مفكر إثيوبيا مس مشاركة أكلات تجراي أب أديس أبابا إزتي عضو بجلة السودان نسراويت قبطي كبيبو أب سوماليا أبارات الشباب تقاتلهم أمريكا أب كينيا وتهدراوي مسالتيا تهنت بوجلة حوتي مس ملافن تحيلتاتو بموهاد أب لعل إسرائيل حبراوي متقعة ميسايل فتسيمو كوميشن هاجراوي مفكر إثيوبيا لومي ربع حد ميازيا 2026 مس مشاركة أكلات تجراي أب أديس أبابا قدامي جول مدرخ زتا خمس جمرة كوربوريشن برودكاستينج إثيوبيا زرق حط أبصاب أملكيتو وانا كوميشنر اتو كوميشن بروفيسور مسفن أرأيا أب مخفتة مدرخ أبز اسمعوا مدرة مسرحة مدرخ مفكر لمتطاح أقدموا أب مقلن أديس أبابا مزركبو أكلات على إسران كلتن لايك المدلوا زتات كم زتسلاسلو قليتو يخون انبر أبز حج وان أب تجراي مسرح كاب أجندة من فتام زخل وحس أوهو بزي مهلاو قدامي يزور مدرخ زتا أب أديس أبابا خكايد كم استوسنا حبيرو تجراي زي تستاتفلو هاجراوي مفكر زتا الملوك بهال كم زيك الون تقيسو اتين خلل تجراي زو كل استفل على مشاركة أكلات زساتف مسرح مكاب أجندة حساب عربي 4 ميازيا 2026 كقص المخانو تجليت الله بزتفل على يوم مغنياتات أب مدرخ زي تساتفو ودبات كساتفو فقادنياتات أب زخونلون كونتات تخلل نت مدرخ المسلسال زفقد مس زخونن نت مسرح زت المتطاح اتي كوميشن دلو مخانو أملكيتو تساتفو خلل تجراي أب هاجراوي زت عبير بحا خمزلو زحبر بروفيسور مسفن ات مدرخ وسنت قديات نمللاين أب تقندي هاجراوي زت زساتفو وكلتي الممرات انزحجز مخانو أبريهو إذا خمزيلون كله قبل على حزب تجراي زفتم زلو كل عينة جسس سبعوي مسلات هتوت مرمراخ جبرلوت أو عيت قريبو أبز أوان أب تجراي كبيت أجم تفتيرو خمزلون بجت بمقولاتو أقدس حزباوي أقلقلوتاتن ملؤ بملؤ دو بمنبالهم حزب تجراي مسرتاوي دقف بمسأنو ندالي بمخلكالو أقدس ملحنيتاتن مسرتاوي شقطن بزي مهلاون بفلاي أرجويانن هتاناتن أب كبير حدقات ساتحهم خمزلو جبائي قالت هايمانوت تجراي متوعهم تبتام مع كنزينا تخلل يملكت ممهران دموزهم بمخلكالو محبراون قطباون أجم قتيموهم تمهارو كاب معد تمرتهم قارتون كلهم قرون يقبر كم زلو دما أب مجلسيو تتكال تقيسو تمازابلتي تجراي كتكالتو أبزي السقاي تشميمهم حجز مدهانيت ماي مسللن دحنتن سينهم أب أفموت كم زركبو قليسو منغستي إثيوبيان كلهم زملكتهم أكلاتن سبعو تبصحنت بقلطف نابنبور كملاس مدحانيت مغبي ندالي فاينانساو هفتن نابنبور بمملاس فتح ركب يقبا قبل غبائي تكالات هايمانوت تجراي أب مجلسيو تقيسو أبالات ودب حبرات هاجرات مريحنة أفريقيا وحبرات منغستات عالم أوغراوي سبعو تكالاتن عالم لخاوي مرخبي بوزهانن أب تجراي بقلطف داغم مجمرة أقلقلوت بانكن فاينانسن مفقاد استأجد حزباوي بجت أقدست حزباوي أقلقلوتات نابنبور خملاس تاقت خبرو تصويعو قبل على حزب تجراي نزتفصمو قصتات سبعوي مسلات هتوت عالم لخ مرمراخ جبرلو دمصن مسل حزب تجراي نزتقالله زلاقي فتحاوي كل مداوي مسرح سلام كتكبر يقباون إلو بمسرة سممع بريتوريا تمزابلتينا مربتهم لخملسو كلهم زملكتهم أكلات عنتو جبرو قبائي تكالات هايمانوت تجراي كم زتصوعه اتل معكنا الزينة تخلل الزرقحو حبريتها يملكت مسراتي كيدان السودان تاسيس أبتقادو بإثيوبيا نزركب كفل سراويت قبطي خبيبو خمزلو ز السودان تايمس الزرقحو تسبتاب أملكيتو اتا أستات شدوشتميتن 4 وتهدرات زحقفت أهالو قبطي بوحس من قد تزاراريبا كابتي كبابي خطوة حتيتا كوانت نبرت حيلتات تاسيس قن نتحطو بمنطاق أبكندو بقلطف إلاختها بكم زتحاتتت اتمنشي يملكت اتا قفل سراويت أبتقى عبي قدب هداسي إثيوبيا مس ورقينا بزتا أساسر نتفتاتك قدم مسقارا نسراوي جنرال عبد الفتاح البرهان مدقاف تنقساقس من برا من جتات تخبابي يحبرو بزعبات خونتاتك بسبب سلطان قبطي يخون السودان زاقي دستوها وقعوي ملسي يلن إذا فتصامة نتدرو أبكرنا أفريقيا تبلاشي زلو زباو زمدناتات زيادة حلالخو 5 خل تنتنتي يتنققو
ኣብ ክልተ ስርሒታት ጸጥታ ሶማልያ ኣብ ስራሕቲ ቦምባ ዝነጥፉ ዝርከብዎም 28 ኣባላት አልሸባብ ከም ዝተቐትሉ ትካል ሃገራዊ ስለያ ድሕነትን ሶማልያ ኒሳ ብ31 መጋቢት ሓቢሩ። እቲ ስርሒት ብደገፍ ዓለም ለኻውያን መሻርክቲ ኣብ ደቡባዊ ዞባታት ታሕተዋይን ማእኸላይን ሸበሌ ከም ዝተኻየደ መግለፂ ኒሳ ይሕብር። ሓደ ስርሒት ኣብ ዞባ ታሕታይ ሸበሌ ኣብ ከባቢ ባረው ዝተኻየደ ኮይኑ እቲ ጉጅለ ስራሕቲ ቦምባን ጽገናታት ኣጽዋርን ዝጥቀመሉ ዝነበረ ምስጢራዊ መሳለጥያ እዩ ተኻይዱ። እቶም መሃንዲሳት ቦምባ ዝርከብዎም 7 ኣባላት እቲ ጉጅለ ክቕተሉ ከለዉ እቲ ካልኣይ ስርሒት ድማ ኣብ ማእኸላይ ሸበሌ ተኻይዱ 21 ኣሸበርቲ ድማ ተቐቲሎም ክብል ኒሳ ኣብ ዝዘርግሖ መግለፂ የመልክት። ኣብቲ ዝተኻየደ ስርሒት መኽዘናት ኣጽዋርን ክልተ ኣጽዋር ክጽዕና ዝዳለዋ ዝነበራ መካይን ከም ዝዓነዋ ተፈሊጡ። ሓይልታት ጸጥታ ሶማልያ ካብ ወርሒ ሓምለ 2025 ጀሚሩ ብሓገዝ ተልእኾ ደገፍን ምርግጋእን ኣፍሪካዊ ሕብረት ኣብ ሶማልያን ካልኦት መሻርክትን ኣንጻር እቲ ጉጅለ ስርሒታቱ ኣበርቲዑ ይቕጽለሉ ኣሎ። ኣሜሪካ ሓድሽ ወተሃደራዊ ትሕተ ቅርፂ ምህናፅ ጀሚራላ። እዚ ድማ ምስ ኬንያ ዘለዋ ምትሕብባር ወተሃደራዊ ምክልኻል ብዓቢኡ ኣጠናኺራ ትቕጽለሉ ከም ዘላ ጸብጻብ ኣፍሪካ ቢዝነስ ኢንሳይደር ይሕብር። እቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝተኻየደ ላዕለዋይ ደረጃ ዘተ ኣብ ጸረ ሽበራ ድሕነት ገማግም ባሕርን ኬንያ ኣብቲ ዞባ ዘለዋ ተራ ሰላምን ጸጥታን ዘተኮረ እዩ ነይሩ። ኣብ ሞምባሳ ዝርከብ $750,000 ወፃኢ ዝተገበረሉ ትካል ወተሃደራዊ መሰልጠኒ ዋሽንግተን ኣብ ምህናፅ ዓቕሚ ሓይሊ ባሕሪ ኬንያ እትገብሮ ዘላ ተወፋይነትን ናይ ነዊሕ ግዜ ወፍርን ዘርኢ ዓብይ ስጉምቲ ምዃኑ እታ ማዕከን ዜና ትሕብር። እቲ ሽርክነት ኣብ መስመራት ባሕሪ ምብራቕ ኣፍሪካ እናዓበየ ዝኸይድ ዘሎ ጂኦፖለቲካዊ ውድድርን ስትራቴጂካዊ ኣገዳስነት እቲ ዞባን ብንጹር ዘንጸባርቕ እዩ። ወተሃደራዊ ህላዊ ኣሜሪካ ኣብ ኬንያ ኣብ ምብራቕ ኣፍሪካ ዘለዎ ጽልዋ ንምዕቃብን ድሕነት መስመራት ንግዲ ባሕሪ ንምርግጋፅን ዝዓለመ ምዃኑ ይግለጽ። እቲ ምትሕብባር ኣብቲ ዞባ ዘሎ ሚዛን ሓይሊ ኣብ ግምት ብምእታው ንጎረባብቲ ሃገራት ፍሉይ ፖለቲካዊ ትርጉም ክህልዎ ትጽቢት ይግበር። ምንቅስቓስ ሑቲ የመን ምስ ኢራንን ህዝቦላህን ብምውኽኻድ ሎሚ ረቡዕ ባሕቲ ሚያዝያ ኣብ ልዕሊ እስራኤል ሓባራዊ መጥቃዕቲ ሚሳኤል ከም ዘካየዱ ጸብጻብ ኤጀንሲ ኣናዶሉ ሓቢሩ። ኣፈኛ ወተሃደራዊ ሓይሊ ሑቲ ያሕያ ሳሪ ኣብ ዝሃቦ መግለፂ ሑቲ ኣብ ደቡባዊ እስራኤል ንዝርከቡ ተሃወስቲ ቦታታት ዒላማ ብምግባር ሶልቮ ባላስቲክ ሚሳኤል ተጠቒሙ መጥቃዕቲ ከም ዝፈጸመ ገሊጹ። ንሱ ከምዚ ዓይነት መጥቃዕቲ ንሳልሳይ ግዜ ብዕዉት ኣገባብ ከም ዝተፈጸመ ጠቒሱ። እዚ ምዕባለ ሓደስቲ ኺዳናት ኣንጻር ኢራን ንምቅላስ ናብ ልፍንቲ ኣሜሪካን እስራኤልን ተተጸምቢሮም ወይ ድማ ቀይሕ ባሕርን ቴህራን ዒላማ ዝገበረ ስርሒታት እንተፈጺሙ ቀጥታዊ ወተሃደራዊ ምትእትታው ከጋጥም ከም ዝኽእል ኣመልኪቱ። ጉጅለ ሑቲ ዝሓለፈ ዓርቢ ዝሃቦ መጠንቀቕታ ስዒቡ እዩ ኣብ ኩናት ማእኸላይ ምብራቕ ተራእዩ ዘሎ። እቲ ግጭት ካብ መወዳእታ ወርሒ ለካቲት ጀሚሩ ኣብ መላእ እቲ ዞባ እናሰፍሐ ብምምጽኡ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ቀጻሊ ደብዳባት ነፈርቲ የካይዳ ኣለዋ። ኢራንን መሻርክታን እውን ብሚሳይላትን ሰብ ኣልቦ ነፈርትን ሕነ ናይ ምፍዳይ መጥቃዕቲ ይፍጽሙ ኣለዉ። እዚ ኣብ መንጎ ኢራንን መሻርክቲ ጉጅለታትን ተጀሚሩ ዘሎ ዝተዋደደ ስጉምትታት ርኡይ ምዕባለ ከርኢ ከም ዝኽእል፣ እዚ ድማ ናብ ዞባዊ ኩናት ክሰፍሕ ከም ዝኽእልን ተንተንቲ የጠንቅቑ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ጽባሕ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም።